احبائي السلام عليكم. كنتمنى هذا الفيديو يلقاكم بالف خير ان شاء الله. اليوم غادي نجربت واحد الوصفه غزاله، واحد الحلوه سهله بزاف. كدار في ديك الطحانه ديال المطيشه، داك الطحانه اللي كنطحنوا فيها مطيشه ولا الكفته ديال الحوت اولا، يعني كتجي زوينه بزاف. تبعوا معايا الوصفه حتى الاخر البنات وجربوها، ما غادي ترحموني عليها، فعلا كنصحكم بها 100% وغادي تعجبكم. نمشيو حالا الى المقادير. Salut tout le monde, aujourd'hui on va faire des petits gâteaux vraiment très bons, avec une manière spéciale, une manière un peu spéciale, mais ils sont vraiment très bons et succulents. Je vous invite à voir la vidéo jusqu'à la fin pour bien comprendre les étapes, et on va tout de suite aux ingrédients. لهاد الحلوه ديالنا كنحتاجو كاس زيت، كاس الا ربع ديال السنيده، كاس الا ربع ديال النشا، واحد جوج بيضات، خنيشه كتحتوي على 8 غرام ديال الخميره الكيماويه، خنيشه ديال الفلون اختياري، تقدروا ما ديروش مي هو كيجي زوين، كيجي داك اللون فيه صفر هكذاك وكيجي فيه واحد المذاق زوين بزاف. جوج معالق هكا ديال الزبده رطبه او ما يعادل 125 غرام. طحين على حساب الخليط. Alors pour nos petits gâteaux, nous avons besoin de 100 ml d'huile, 100 g de sucre semoule, 100 g de fleur de maïs, 2 œufs, un sachet de levure chimique qui contient 8 g, un sachet de flan en poudre. C'est les petits granulés en poudre avec quoi qu'on met avec du lait pour faire du flan. 2 cuillères de margarine à tartiner ou l'équivalent de 125 mg. On travaille ça avec le sucre. On rajoute les œufs ou l'huile comme vous voulez. Moi j'ai mis les œufs en premier, mais vous pouvez mettre l'huile après le beurre, c'est plus pratique. Et la farine, on n'a pas une quantité, c'est juste quand vous avez une pâte lisse et molle à la fois et très légère. صافي البنات كيما كتشوفوا مع السكر ديالي زدت عليه البيض. يعني تقدروا تزيدوا، انا صعبت شويه على راسي، تقدروا تزيدوا الزيت هو الاول، انا خالفتهم يعني كان عليا نزيد الزيت هو الاول مورا البيض، ولكن ماشي مشكل. كنزيدوا الكاس الا ربع اللي عندنا ديال النشا، وكنزيدوا كما قلت لكم اختياري داك الفلون، يعني تقدروا ما ديروهش ولكن كيعطي داك اللون وداك الاخر زوين، داك اللون وواحد المذاق زوين، كيعطي داك اللون هكاك صفر، الحلوه كتجي زوينه. كنخلطوا هذا الشيء كامل، ويعني كنبقاو نخلطوا فيه، وكنبقاو نزيدوا في الدقيق هكا على حساب الخليط. انا تقريبا احتاجيت يمكن شي 200، المهم 250 غرام تقريبا ديال الطحين. المهم ما تديوش يعني على هذا المقدار، كاين الطحين اللي كيشرب كما سبق لي وقلت لكم، كاين الطحين اللي ما كيشربش. Voilà, j'expliquais que j'ai eu besoin de 250 grammes de farine pour obtenir cette pâte là, mais ça dépend le type de farine. Alors vous mettez à côté de vous de la farine, et jusqu'à ce que vous obtenez, c'est approximativement entre 250 300, ça peut pas être 220 à 300 grammes, ça dépend de l'absorption de la farine. Ça dépend de type de la farine. Il y a beaucoup de types de farine. Il y en a qui s'absorbent rapidement, il y a de la farine qui ne s'absorbe pas. Alors là, comme vous voyez, j'ai mis, on met petit à petit une petite boule de pâte comme ça dans ce moulin. Jusqu'à ce qu'on ait comme ça ces petits filets comme ça. On prend comme ça soigneusement pour pas que ça s'abîme. On prend soigneusement comme des petits nids d'oiseaux comme ça, et on met sur une tôle qui rentre au four. صافي البنات كما كتشوفوا
انا العجينه ديالي كنديرها غير بشويه بشويه، يعني ماشي كامله، ما غنشدهاش كامله وغنطحنها هكا في الطحانه ديال المطيشه. مي غادي ندير غير بشويه بشويه كما كتشوفوا هانتوما معايا. كما كتشوفوا غير بشويه، حيت الا درتها كامله غادي تعجن ليا. كناخذ غير شويه بشويه وكنهزها وكنديرها في الصينيه اللي غتدخل الفران. راها كتجي البنات هائله وزوينه، وكيجي فيها واحد الديكور غزال يا سلام، زوينه وبنينه بزاف وسهله في نفس الوقت. كنصحكم بها، يعني ما تعكزوش عليها، راه زوينه بزاف. وكما قلت لكم سبق لي وقلت لكم راكم غادي ترحموني عليها. هانتوما كما كتشوفوا انا غادي ندير واحد الوحيدات اخرين قدامكم. هذاك الاخر هانتوما، يعني هكذا كنهز غير بشويه، ماشي هكا كنهزها بواحد القوه تتعجن لي، مي كنهزها هكا غير بشويه. كيجيو هكا بحال عشيشات زوين هكا بحال ديال الطيور، كيجي واحد المنظر فيها زوين هائل. صافي كندخلها الفران مسخن 180 درجه لمده 20 دقيقه. كما قلت لكم البنات كنديرها 180 درجه، فران مسخن 180 درجه لمده 20 دقيقه. راه دغيا دغيا كطيب. كنديرها هكا في الفران حتى كتشرب، وكنولي نشعل من الفوق باش كتحمر شويه. Alors, après avoir enfourné mes gâteaux dans un four préalablement chauffé à 180 degrés pendant 20 minutes, voilà comment est finalement nos petits gâteaux. C'est vraiment très léger et très bon. Vraiment, ça vaut le coup d'essayer. J'espère si cette vidéo vous a plu, que vous vous abonnerez à ma chaîne. Ça me ferait vraiment plaisir. Lâchez-moi un like, un petit commentaire, et à une prochaine vidéo. البنات كنتمنى الى عجبكم هاد الحليوات هادو تصايبوهم في الدار وتابوناو في لاشين ديالي. ديروا لايك، ديروا لي واحد